سلام سلام أمن العالم تركو نيشانالي فتوات الكبران انتخاتاتلتي كمين تخونو كل سلام اكساميري مسكن بوغاني سلامي نسخاتكم أول ببزلهم هو سلامكم بزحت رفف كبلالي وعلتم الأتسفايا انكو عدو ما ناوشانالي بسلام مزاقهم لوم عنتي حزولكم زمزاقهم فيديو كعاني كام تلموج على تاوي شرفي مقابيت عسر تغلطة ويكعا مارش 21 كمني أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوان ناي إنجليز باوند سترلينج كويت دينار يونايتد عرب أمري درهم سعود عرب ريال بحرين دينار عمان ريال جوردان دينار بحرين دينار تركي قبطي يمن وزت زبالو حزالكم مزئي لخو سناي تانحيت سناي مكتتال نشانالي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم لايك شر بمقار نغتبرتها عنوان بتحتنا إلا وكبرات حواتي أزينا لكم بمجمرين نريو ناي أمريكا دولار يتخون حد ناي أمريكا دولار بنا إثيوبيا نقد بانكي 224 قرشن ندوي 00 سنتيمن كشرف كلو 100 ناي أمريكا دولار 10.400 يمزقلو دولار بناي هاي بانكي 230 قرشن ندوي 00 سنتيمن كشرف كلو 100 ناي أمريكا دولار 10.3 بتا يمزقلو أمريكا دولار بتقلي معراقا ويكعا بحوالا 255 قرشن ندوي 64 سنتيمن كشرف كلو 100 ناي أمريكا دولار 10.564 قرشن يمزقلو مالتيو بساناتيم بيت وزخارينا نهيو بتقلي معراقا أزيلنا نريو يورو حدا يورو بنا إثيوبيا نقد بانكي 229 قرشن ندوي 0.4 سنتيمن كشرف كلو 100 يورو 10.904 يمزقلو يورو بنا داشن بانكي 240 كلتن قرشن ندوي 10.5 سنتيمن كشرف كلو 100 يورو 10.4 كلتا 210 قرشن يمزقلو يورو بتقلي معراقا ويكعا بحوالا 239 قرشن ندوي 8 سنتيمن كشرف كلو 100 يورو 10.980 يمزقلو مالتيو بمقزال نريو ناي كندا دولار حد ناي كندا دولار بنا إثيوبيا نقد بانكي 86 قرشن ندوي 0.7 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 8600 يمزقلو مالتيو كندا دولار بناي وقاقن بانكي 89 قرشن ندوي 9 كلتن سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 8900 كلتن يمزقلو مالتيو كندا دولار بزقلي معراقا ويكعا بحوالا 208 قرشن ندوي 3 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10.860 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي أستراليا دولار حد ناي أستراليا دولار بنا إثيوبيا نقد بانكي 81 قرشن ندوي 9 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 8109 يمزقلو مالتيو أستراليا دولار بناي وقاقن بانكي 9 قرشن ندوي 54 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9854 قرشن بتعمي قرتا كبرات حواتي أستراليا دولار بنا إثيوبيا نقد بانكي 7 قرشن ندوي 15 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 7815 يمزقلو أستراليا دولار بنا وقاقن بانكي 81 قرشن ندوي 9 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 8109 يمزقلو أستراليا دولار بتقلي معراقا ويكعا بحوالا 9 قرشن ندوي 54 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9854 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي تشاينا يوان حد ناي تشاينا يوان بنا إثيوبيا نقد بانكي 16 قرشن ندوي 37 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان 637 قرشن يمزقلو تشاينا يوان بوقاقن بانكي 17 قرشن ندوي 78 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان 777 قرشن يمزقلو مالتيو تشاينا يوان ببلاك ماركت ويكعا بتقلي عراقا 21 قرشن ندوي 46 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان 246 قرشن يمزقلو مالتيو
قصيلنا نريو ناي إنجليز باوند سترلينج حدا ناي إنجليز باوند سترلينج بناي ኢትዮጵያ ንግድ ባንኪ 152 ቅርሽን ነጥቢ 78 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 15278 ይመጽሎ ፓውንድ ስተርሊንግ በወጋገን ባንኪ 167 ቅርሽን ነጥቢ 02 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ 16702 ይመጽሎ ማለት እዩ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ كلتا ميتن كلتا قرشن نتبي 0.4 سنتيمن كشرف كلو 100 ناي إنجليز باوند سترلينج 20 كلتا ميتن 4 يمزلو عد إنجليز اللهم كم زين ميخو شرفي كم نايتو مالو ما عندي وسخارين منهم ولديو بمقطع نريو ناي عرب هاجراتي كخون كرمنا ناي عرب هاجر مسكارنا جن لايك شير سبسكرايب مقبر كي ترسعوا لك عبيد واي كوني عرب هاجر قدمنا نريو اتابع عالمنا أبتقدامي درجة تسريعة تركب بخبار التشرف ناي كويت دينار حدا ناي كويت دينار بتقليم عراقا ويكعا بحاولة 504 قرش نتو 7 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 54 قرش المسألة لما عندي كاو 3 قرش وسخار إنه نيو ناي إنجليز باوند بعلو كابي كل قرشي كالوت دومو سنتين بيتي وسخار إنه نيو مالتيو قصيلنا نريو ناي يونايتد عرب إمارات ويكعا ناي دبي درهم حدا ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي 33 قرش نتبي 36 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 36 قرش يمصلو ناي دبي درهم بناي أمهارا بانكي 36 قرش نتبي 37 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 36 قرش يمصلو ناي دبي درهم بتقليم عراقا ويكعا بحاولا 42 قرش نتبي 27 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 42 شحن 27 قرشن يمصلو مالتيو بساناتيم وسخ أرئينا نيو ناي دبي درهم قصيلنا نريو ناي چانالي مبزحتهم تخاتاتلتي أو سعود تركو كورات حواتي إيخم مالتيو حدا ناي سعود عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 33 قرشن نتبي 00 سنتيمن كشرف كلو شحنا يسعود عرب ريال 33 شح بتاي مصلو ابنا قلي اسكا حدا قرش ليلنت هالويو ناي سعود عرب ريال بتقليم عراقا ويكعا بحوالا 40 حدن قرشن نتبي 45 سنتيمن كشرف كلو شحنا يسعود عرب ريال 40 حدن شحن 45 قرشن يمصلو ازي بتقليم عراقا او ويب سايت ازي ببلاك ماركت يك حوالة تقليم عراقا نولو امني بعتنا ويب سايت زقمت ويو نسخم كاب سعودي بحوالة غيركم كندي حاولكم نزل دومو اكومنت تصحافو ايخم ببزحنا بچرچالوس لزفال دومو خندزي بخندزي اوزي بوتايلكم اكومنت تصحافو لي مالتيو قصيلنا نريو ناي بحرين دينار حدا ناي بحرين دينار بتقليم عراقا ويكعا بحوالة 410 قرشن نتبي 8 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 40 حدن شحن 380 يمصلو مالتيو قصيلنا نريو ناي اومان ريال حدا ناي اومان ريال بتقليم عراقا ويكعا بحوالا 404 قرشن نتبي 02 سنتيمن كشرف كلو 100 ناي اومان ريال 4400 يمصلو مالتيو قصيلنا نريو ناي جوردان دينار حدا ناي جوردان دينار بتقليم عراقا ويكعا بحوالا 319 قرشن نتبي 08 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 21 شحن 908 يمصلو مالتيو قصيلنا نريو ناي ترك ليري حدا ناي ترك ليري بتقليم عراقا ويكعا بحوالا 4 قرشن نتبي 10 سنتيمن كشرف كلو 100 ناي ترك ليري 410 يمصلو مالتيو قصيلنا نريو ناي جبسي ايجيبتيشن باوند حدا ناي جبسي ايجيبتيشن باوند بتقليم عراقا ويكعا بحوالا 3 قرشن نتبي 06 سنتيمن كشرف كلو 100 ناي جبسي باوند 306 بتاي يمصلو قصيلنا نريو ناي يمن ريال حدا ناي يمن ريال بتقليم عراقا ويكعا بحوالا 0.63 سنتيم كشرف كلو 100 ناي يمن ريال 33 قرش بتاي يمصلو بزح ناي يمن بزح مات بزح لينتسي بزح لوطي ايرينا كالوت كوس خلو نساي وسخ مالتيو
زرزرم كاب 15 سنتيم بتشاي وسيخو كاب مجمريو إننا نيلو ما عند شرفي كم زي مثل مجابيت 10 ويكعا مارس 21 كم زي حبيرنا يكرين سمعنا يمثل نيرو حسب ريتهم كومنت صحف لي اسكعبي دفت آمن استخداتلكم نيك حابل بلا مسكنكو لايك شير سبسكرايب مقبر رمو كي ترسع مالتي لك عبيت واي إنها بسلهم وسلامكم بسحلي سسرنايو باي باي.